نحكي لكم هذه سي با ان سكري، سي ان سكري بوليشينال. توجور كي كنت نخدم في الفرماجه في الفرماج في لوري ليتابليسمون ريجيونال دانتوندونس نسربي الفرماج، حكاو لي القنبله الارهابيه هذيك تاع المسامر هذيك قنبله البغله كي افي بوكو دو ميتيلي في لارمي وفي سيفيل. الناس اللي يقولك الارهاب كان ما كانش، انا قلت لهم اختراع، قالوا لي واش كنتو لي لا ماشين اون اريير؟ قلت لهم نولي ندير واش درت وندير اكثر. باسك فهمت باللي الارهاب البول الحيوي هو اللي خلى النظام هذا يكمل. كون بول حيا الحمير في نهار واحد هزوا يديهم للسما حطوا السلاح وقالوا بطلنا، يسقط النظام الجزائري. براف نحكي لكم هذه، كنت نسربي في لوند فورماج، جا واحد ان اوفيسيي مسكين ربي يرحمه على كل حال، كان ستاج في الماريكان، كي جا جا يدي شويه فرماج، توحش الفرماج تاع لارمي والكورني دو باف و الروبا لافيون دون صوص. حكى لي حكايه وي بيان سور احمد بيان سور يا الروبا كويزيني يتكلشوا لارمي نو مونج باك دو فروا سينو الو راه ان بروبليم او نيفو سون ميتابوليزم اون كا دو كامباني، يا الروبا فروا يا الروبا شو. Oui, parce qu'il faut voir la ration de guerre entre les jundis. فيها مام الحجرات هذوك نتاع لي زيدروكاربور اللي يسخن بهم الماكله، باسكو يفو كي لي ان روبا شو او موان اون فوا شاك دو جور او موان. تري بيان فوالا، انا عارف الفرماج خو. قلت لك يحكي لي، قال لي كي وصلنا اي سيتي ان ستاج مع لو اف بي اي كونسيرنون لي اكسبلوزيف، دونك سيت ان ارتيفيسيال اوفيسي ارتيفيسيال ربي يرحمه على كل حال، سيتي ان تري تري بون امي، كان ديما يدي الفرماج من عندي وديما نخلي له الكوطا تاعو. قال لي مع الاول كي لحقنا اون شيماتيزي لا بومب ارتيزانال سكون ابل لا بومب تيروريست لا بومب سال. قال لي مع الاول بور او ال تي سامبل ا ديزامورسي، قال لي تو لي سي بوم ال اكسبلوز. قال لي من بعد فهموا بلي كونت اون بومب الي بات سي تري ديفيسيل دو لا ديزامورسي parce qu'elle n'obéit à aucune règle. C'est une bombe bête, mal faite. قال لي مع الاول حسبونا ما نفهموش، قال لي من بعد كي دخلنا في لي زيسي تكنيك قال لي فهموا، ماشي الهبهب ماشي الهبهب، الهبهب سي اونكور اوت شوز، سي ان كانون كومبليتمون ديبيل الهبهب. بون براف سي ان كانون بريكولي مدفع سي تيفو. ما نعرفش الحوايج هذو، انا ما عرفتهمش، انا كنت في الفرماج مي حكاو لي الناس عباك يجيو الفرماج يحكيو لك. سي صا يفيان بخونتر دي فرماج يحكي احمد، سي صا لالجيري يقصر. دونك سي صا لا بومب تيروريست. دونك سي بور دير او جون. الور ان نوتر بروبليم رانا نتعاملو مع لو نيو كولونياليزم كي جوسكا بريزون دومين لا مواتي دو موند. دو لي سوفيفر دو نيو كولونياليزم عندهم اون اكسبيريونس دركا de 30 ans dans la lutte anti-terrorisme islamiste. Dans le cas, je vais vous mettre l'eau à la bouche. Que va-t-il se passer au Mali? Quel sera le rôle de l'armée algérienne présente maintenant au Mali? Présente maintenant au Mali. Présente maintenant au Mali. Pourquoi le retrait et un repositionnement au Niger? Pourquoi l'Europe et les Canadiens déclarent, avec François bien sûr, qu'ils ne laisseront pas tomber le Sahel, mais ils ne parlent pas du Mali? À discuter un prochain live, Inch'Allah. Ah, s'il n'y a pas de feuilleton, hein? Non, bon, s'il n'y a pas de feuilleton, bien sûr. Hein.
بون لي جون كي مبارل دو ماروك، شوفوا جماعة اختوني من لو ماروك يرحم باباكم، دوك نفهمكم علاه. لو ماروك سي تري سامبل، جابروف براتيكمون 99.99% des décisions du pouvoir actuel à l'égard du Maroc. Tu ne me ramènes pas un ministre israélien me menacer à mes frontières. Je vous ce qu'a fait le Maroc. Le Maroc a fait la même chose où ça a bien la Russie ou l'Ukraine. L'Ukraine n'a pas dit l'OTAN face aux Russes. والمروك جابنا اسرائيل اون فاس اكزاكت اسك رانا غلطين الجزائر ما راهاش غلطه وي جابروف j'avais dénoncé déjà hier quand le ministre est venu au Maroc bien sûr qui s'associe avant quoi que ce soit bien sûr dit ce ministre il est pas venu pour rien là le roi du Maroc le roi du Maroc n'aime pas le peuple marocain le roi du Maroc c'est un scélérat c'est un arabe Le peuple marocain est un mazir, est un mazir. Ce roi n'aime pas son peuple. Ce roi met son peuple en esclavage, ses sujets plutôt. Il n'a pas de peuple, il a des sujets. En esclavage. Tout simplement. Donc ne me posez plus la question sur le Maroc, la Tunisie. Hkiwli à la Libye. Hkiwli demain ou l'après-demain, ou la Kingarohi à l'aise sur le sujet. Sur le Mali et compagnie, ce qui s'est passé, le retrait à France, qui fassera. On reviendra sur le coup d'état au Mali, qui fassera à la base. L'arrivée des Russes, qui a permis l'arrivée des Russes. Mais quel consensus y a-t-il eu? Quel est le but? La zone, le Mali a été choisi comme étant pour devenir l'épicentre de tout le virus terroriste. On en discutera de tout ça. Mais c'est hautement stratégique. Parce que il faut savoir une chose. Le Sahel doit être détruit pour pouvoir être exploité. Résumez ça dans vos têtes. On ne peut exploiter allègrement et aisément que quand il n'y a pas de revendication contraire. C'est tout. Donc la destruction du Sahel, comme entité existante politique, même si elle n'est pas indépendante, doit disparaître.